السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر عافیت نال ہوسو۔ جناب، اڄ دا ولاگ حاضر تے نیا خدمت ہے۔ ماشاءاللہ، اڄ اتھاں او کریندے پن، او کیا آہدے سے، رقبے کوں لیزر کریندے پن۔ ماشاءاللہ، ایں ٹائم اساں ایں رقبے دی لک دے اتے کھڑے ہیں تے ماشاءاللہ راشد آلے بور دے اتے آئے ودے ہیں۔ ٻہوں ہی پیارا اور اچھا کم تھیندا پئے، کیونکہ ان تے رقبہ لیزر کرواوݨا ٻہوں لازمی ہوندے، جیڑھا کہ تاں رقبہ تاہ کے رقبے سدھے تھی ویندن، چھوٹے چھوٹے ٹیوب ویل ہن، جیندی وجہ کولوں اے رقبہ لیزر کرویندے ہیں اساں۔ باقی ماشاءاللہ اتھوں دی کݨک وی پروں سامݨے تہاکوں میں زوم کر کے ݙکھاواں، کݨک وی تھئی پئی ہے۔ باقی اے پرزہ سارا ایندے کنٹرولر ہے، جیڑھا کنٹرول کریندا کھڑے، تاں اوندی وجہ کولوں اے پچھے سارا سسٹم ہے پیا۔ باقی اللہ خیر کرے، جنہیں میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ تاہ کے تہاݙے تک اے ویڈیو پہنچدی رہ ونڄے۔ ماشاءاللہ چیک کریسو، میں ایں ٹائم راشد آلے بور تے کھڑاں، کیونکہ آلریڈی میں ایں بور دیاں ویڈیو بݨیندا رہ وینداں، اوندی لنک وی میں لا ݙیساں، کیونکہ جتھاں اساں پروگرام کریندے ہیں، ایندے کول اکثر سارا پروگرام کھاوݨ پیوݨ دا ہوندے، صحبت وغیرہ جیویں ہوندی ہے، دیہات دا سارے the culture ہے۔ ماشاءاللہ اڄ ݙینہہ دی کجھ نکتھا ودے، کیونکہ اچھا موسم ہے پیا، اڄ کجھ بہتر ہے پیا ݙینہہ، اوندی وجہ کولوں، کیونکہ پہلوں تاں کوہیڑ، دھند اوندی ٻہوں زیادہ ہئی پئی، تاں الحمدللہ اڄ کجھ بہتر ہے پیا۔ تے اڳ تے میں ونڄ کے اوندے بور دے اتے ونڄ وی ݙکھینداں اور تہاکوں ملویندا وی ہاں، او بندہ کون ہے جیڑھا رقبہ لیزر کرویندا پئے۔ باقی ماشاءاللہ اے موٹر سائیکل میݙا کھڑے، ایں تے میں موٹر سائیکل دے اتے لت رکھی کھڑاں۔ تے ہݨ ڄلدے ہیں اڳ تے ونڄ کے تہاکوں اتھاں ماحول سارا چیک کریندے۔ باقی لو you تھی ڳیا۔ جنہیں میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ ماشاءاللہ میں راشد آلے بور دے اتے پہنچ ڳیا تے اتھوں ویو چیک کرویندے ہیں۔ ٻہوں ہی پیارا تے اچھا ویو چیک کرویندے ہیں۔ اے ہے ہے، ساول چیک کرو۔ گودا سائیں اے ودے اڳوں۔ اتھاں سامݨے ڳیا کھڑے ٹریکٹر آلے کولوں، اتھوں حال ویلیا کریندا پئے بھئی کیا ہے، کیویں نہیں۔ اے رقبہ لیزر کرویندے پن سارا، کیونکہ اے لیزر کرواوݨا ہی لازمی ہے، کیونکہ فصل دے کیتے پاݨی بور ہن چھوٹے چھوٹے، اوندی وجہ کولوں لیزر کرویندے پن۔ ماشاءاللہ ٻہوں اچھی اچھی ویڈیو تہاݙے تک پہنچدی ویسی، ٻہوں زبردست۔ اتھوں میں اتھوں ویو سارا چیک کرینا، جنہیں کہ سولر جتنے لائے ہن نا، ماشاءاللہ اتنے سولر لڳے پن۔ تاں ایݙو بور چل ݙیکھݨا۔ ٻہوں چھوٹا، تھوڑے پاݨی نال رقبہ تقریباً 10، 12 کماں رقبہ آباد کیتی پن۔ چیک کریسو تساں۔ اوئے ہوئے، پاݨی تے گرم ہے یار، ٻہوں زیادہ گرم ہے پیا۔ چیک کریسو اتھوں the view سارا، ماشاءاللہ۔ اے تھوم رادھی پئی ہے، پروں دھاݨیاں، مقصد پالک، سب چیز رادھی پئی ہے۔ اے ہݨ رقبے تے تیݙو ناں دا وے۔ میں بھکھ کولوں مردا، میں روٹی کھاوݨی ہے۔ کیسے کراں؟ اے چھوڑ اللہ، میں پیچھے تے ولیا میں۔ اچھا، آندا پیا، آندا پیا۔ میں موٹر سائیکل کھڑی اتھاں کھڑے ساں، آندا پیا تیرے۔ آندا پیا، آندا پیا، آندا پیا۔ سݙیندا کھڑے میکوں آہدے توں میݙو آ، اور تے میں آکھیا آندا پیا، خدا میں تیریاں نوکریاں کراں، تیرے کیتے تے کھڑاں۔ چلو اڳوں ونڄ کے اتھوں تک حال ویلیا کروینا، ملویندا وی ہاں۔ گودا یار بندہ ہے میرے، اکثر میری ویڈیو وچ ودا رہندے کٹھے۔ آؤ، بند کر، تو پتہ بس۔ کیڑھا باسا؟ بس چھتری، بشیری والا۔ اچھا، اچھا، اچھا۔ ریٹ تو صحیح ہے کیسوں۔ چنڳا ریٹ ہے کیسوں۔ ٻیا کر، ٻیا کیڑھا، ٻیا کھڑے تھئے، نارمل چٹا 500 تے۔ او تے خیر وت وی صحیح چلدا پئے، 500 تے۔ گاری پچا میں، نہیں نا بھائی۔ ہاں، او کوئی نہیں۔ ہاں۔ 500 تے مݨ پہنچ گھر ݙیندن۔ گھر پہنچ ݙیندن۔ نہ کر یار۔ میرے تے ٻہوں سارا بھوں پئے۔ ہیں؟ کل بھیڑ مولوی دے احسان کیتے، مولوی آکھیا میں چھی پڑھنا۔